Salam alaikum, ça fait plaisir de vous accueillir dans une nouvelle session de votre émission Arsmag. J'espère que la journée s'est super bien passée, que cool shit is kum bikhir ala khair, parce que l'youm, on a le plaisir d'avoir la délicatesse, le glamour, la beauté, la sensualité, la féminité et aussi la belle voix. On a le plaisir d'avoir les deux sœurs Safa et Anna sur Medina FM. Salam alaikum. الله يبارك فيك خويا عثمان. كبير هذا، صافا كلشي بخير؟ الحمد لله. ميرسي دي دفنو. Merci d'avoir accepté l'invitation. La dernière fois qu'on t'aura dit Gio, bien sûr, mais on a un petit empêchement familial, on a bien compris, tous les fans ont été prévenus et tout et tout. Donc c'est un plaisir. Je connais Maïam Rafa. Alhamdoulilah, m'ktaba hada lmara nchoufouk. Allahoumma yak. Nchoufou nas mknas w farhani nhna ma3koum. Medina FM nouras bel hadour dialkoum. Merci ennakoum khditou ana Safar, jitou tariq w rani aarf mwa fiha tsakhsa. Tsahlou tstahl nta. Allah yhtak lak hana. Safa. Hada nhar hada ma gansaliwch ma wakha ma lamsitch bhal bhal mhem ktkhlot li. En tout cas, مرحبا بكم, مرحبا بالجديد ديالكم, parce que j'ai tout بديكم عامرين, vous avez un nouveau morceau qui a bien tourné en toi, alhamdoulilah, qui connaît un grand succès, Ashkid Habibino. On va en parler, nous allons un petit peu à le côté ديالكم un peu caché, tout ce qui est haute couture, tout ce qui est fashion, mankina, vous avez l'amour, les gens ne savent pas ce qu'il y a. Ashkid Habibino, le dernier single avec un super beau clip sur la chaîne YouTube, Kain, partagez à moi, Kain, serchouf, likez ou partagez. Le morceau, il est bon, ça, le le choix un peu original, mais ça sort un petit peu de ce que fait Safa et Hana d'habitude. Justement. La jadida qui va sur le plan, elle a le choix. Exactement, je fais Rasna, nous avons fait Rasna, ou tu as fait une dernière fête, tu as fait une dernière fête, tu as fait une dernière fête, tu as fait على العراس ولا هذا الستيل فجات الاغنيه ديال اشكيد حبيبينو اللي ما كانش هي اشكيد حبيبينو نورمالمون مي صفاء قالت لي تعطاتنا فرصه تكون اغنيه عندها يعني عندها ابعاد كثر بعد كثير وانتشار كثير علاش ما ندخلوش فيها الامازيغيه صح دونك صفاء هي الفكره صافو با دير امازيغيه غنغني دو ا زد امازيغيه باسكو ما جوست ما غاتفهمش لا غيميك اشكيد حبيبينو جوست جوست دو مو سامبل فاسيل تعرفهم المغاربه تقريبا كاملين وتفاصيلها في النطق ممكن يتنتشروا خارج المغرب اكيد اكيد هي اجي ولا فين اجي اجي الكوبيدا لا اجي حبيبي لا كوبيدا الكوبيدا ما كاينه شنو تقول لك كوبيدينو كوبيدينو جو سيبا ان توكا سي مانيفيك لو كليب اي لي جوست بو لعبتو بوكو سور لي توني تراديسيونيل لعبتو سور لي ديكور دونك اي ايتي تورني فين اون فيت انا وصفاء قسمنا الى لاحظتي ما كاينش شي بلان انا وصفاء بجوجنا فيه لانه في الاخر ماشي بجوجنا كنقلبوا على حبيب ما نظنش نكونوا انا دونك كنبغي شي واحد حاولنا نلبسوا لي انا القضيه ديال البوز اللي دايره عليكم الدويله تاعي نروح يلا ماشي مشكل مسموح لك كل شيء ماشي لا خطك دونك في الكليب ما كنتش تقلبوا على حبيبي ولكن في الانترنت بغاو يلصقوا لكم جوج نقول لكم توان في الدقه اثنين في واحد ماشي مشكل فات لو كليب دار اون تورناج 3 جوغ كان ما بين واحد المنتجع في جديده و aussi دار في استوديو سايمون وكان واحد الصوره روح ليكستيريور اون فواتور هذاك بورتو صافي دوران 3 جوغ وبالنسبه لي تونو لبسات صفاء انا وصفاء لبسنا لي تونو ديال ماما ديال عندهم اكثر من 30 عام سيريو وي باسكو في دو لا كوتور و تكلفنا بالحوايج وفكرت ندخل شي حاجه اوريجينال وفيها دونك هذوك الباسي كان عندهم كبر مني هما شافوا انا صغير من 30 عام C'est très bien parce qu'on va parler de pas mal de facettes, justement la couture, le mannequinat, pas de trucs. Ouais. Donc, tu vois, tu clips sur les costumes. Oui, d'aïman. Attends. Les clips, ils sont cool. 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 Les clips, ils sont انا ما كنخرجش من الدار بزاف وين القضيه الاقتصاديه هذه شتي راه قلنا لك خصنا نبالي مي بعد خلينا لي زوينه بال عيب هاد لاكيطلو راسهم بلا ستيليست وكذا كذا انتو فراس نزيدك حاجه اخرى حنا انا وهنا ما تنخرجوش من الدار واللي كيشوفنا تيقول لنا زعما اش غديروا كاع في الدار وهذه ولكن الا دخلتي الدار اش فينا اش غنديروا كنخيطوا كان حنا اللي كنصيبوا شعرنا ماكياج في ذاك الكليب ولا الكليبات كاملين ولا السهرات كاملين تقريبا كامل ماكياج والشعر والباسي انا وهنا كنتكلفوا بهم دو ا ازيد واو مشاو معكم خلا نتوما لي ستيليست لي ماكياج تحيه ليهم نو اون ميم طون سي اون بون شوز صراحه الله تحيه ليهم هما دي زامي ديالنا وي ريسبكت شنو كنديروا و دي فوا اون في ابيل ا او كوميم شي مرات ولكن قليل ما كديروش هادشي بتطفول يعني قريتوا عليه كوميم وزايفي لا هوت كوتور
coiffure وقريتو vous avez stylisme et tout en main. On a deux diplômes, on a diplôme في البلدي وفي الرومي, يعني 2 ans في 2 ans. Ce qui n'est pas rien, tبارك الله. Diplôme في البلدي والرومي, ce qui n'est pas rien du tout. جديد ديالنا انا وهناء من بعد اغنية ديال اشكي تحبيبينو كنحضروا الاغنية جديدة, باقي لها غير نحطوا يعني الصوت النهائي لانه لمسات الاخيرة. باقي خصها اللمسات الاخيرة ونحطوها ان شاء الله قبل من يسالي 2017 ان شاء الله تعجبكم. راكم تبارك الله مخبعين القرطاسة مزيان هكا. تتغبروا ولكن كتجيبوا ديما الجديد معكم ويا لا ريزيرف باسكو لو مورسو اش كيحبيبي نو مازال عادي ياخذ حقه اي فو بونزي ديجا ديجا وي باسكو هاد لا شونسون دارت قبل من اش كيحبيبي نو. اوكي اوكي غير اش كيحبيبي نو جات فوق حتى لانه الصيف ما كنتش باغا ننزل هذيك الاغنيه وهي دابا واجده غتكون نمط جديد حميد دوسي. سي بون صح حميد دوسي جو ماتون كيك شوز دو مانيفيك باسكو حميد فنان. غنسمع لك في الكواليس افيك بليزير حميد واعر ياك انتوما كنثق فيكم. حميد كنزيد نفاليدي ليغاليزي دابا في البلديه صافي خذ راحتك. كنديروا تريو زوين حنا وحميد كي كنخدموا يكون زوين. الناس ديال انستغرام كلهم كيسلموا عليكم ندير لكم سول فيهم الخير والرباح. واحد لاكوزين قالت لكم مرحبا بكم بالدراك شوف مكناس نكرا عرضكم القهوه حليب ولا العشاء ولا ما عرفتش قلتي لهم حكيمه ما عرفتش شكرا وحليب عافاك les artistes du jour Safa et Hana حاضرين معنا et on a le plaisir de les avoir مرة أخرى. Merci d'être venu البنات, franchement ça me fait plaisir. Les fans جاو حضروا معو en force في الباب تبارك الله الحب ديالهم كيزيد بالطاقة وداك الشيء ديال الشحن وداك السنات العربية معنا العربية عندي مجهدة. En tout cas مرحبا بكم et merci d'être venu البنات مرحبا بكم مرة أخرى. Merci infiniment. On va parler de beaucoup de choses notamment le cursus scolaire ديالكم حيت تبارك الله. Moi je tiens à souligner deux trucs parce que vous avez Là, les artistes de nos jours, alhamdoulilah, ont un cursus scolaire très très poussé. Oui. La preuve, donc, vous avez eu un cursus scolaire assez étoffé. Donc, la bouche de donner un petit rappel un petit peu de vos études. ليستوار هما فيها انه هنا كنا كنبغيو الفن قد ما كنا كنبغيو الدراسه بوغ سا قدرنا نجمعوا بيناتهم الحمد لله. يعني كونطون نيم شي حاجه راه كتلقى لها الوقت 100%. سي بوغ سا انه هنا في قرايتنا بقينا كنقراو وعاطين فريمون اي حاجه اولويه في حياتنا عطينا للدراسه باش بيان سور الفن. بقينا كنقراو مع بعضياتنا نفس الطاوله نفس القصه ما كنتفرقوش لي ميم ماتيير ما بغيتيش تفكوا كاع ما كاينش شي مره مشات لشي بلاصه مشيت معاها. سي بوغ سا في كنسافروا جوج ما تنهضروش ما عندي ما نعاود لا ما عندها ما تعاودي اللي شفتو شايفاه ما عندنا ما يتعاود. الوغ فوالا كملنا انا وهنا في درنا اون ليسونس مانجمنت دونتربريز توت لي دو اون ا بونسي ا فير قلنا زعما بوركوا با لو ماستر نديرو شويه مخالف كوم سا تستافد من الخبره ديالي في ان دومين وانا نستافد من الخبره. مابغاش لا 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 اتفقنا في الدار وخدينا صافي انت غديري جو بونس اش نيغوسياسيون انا ندير ماركتينغ انترناسيونال صافي كلشي اوكي صافي اقتنعنا زعما كبرنا زعما مشينا ليكول غندخلوا شنو هما لي برونش اللي بغينا فين جلسنا بحال هكا قالت انا غندير ماركتينغ انترناسيونال قلت لها غندير ماركتينغ انترناسيونال وما هضرناش في الموضوع حتى سال العام حتى سال العام عرفتي ديك ديال زعما داخلين معولين في الدار على شي حاجه وكيفين وصلنا تما قدرناش بجوجنا ما قدرناش زعما تتامنوا بالقضيه ديال التليباتي انتوما اونطونك سور جومال كان امن بالي انني اصلا عايشين انا وهنا يا اون تليباتي بيناتكم زعما كاينه اونتخ لي تقدروا تشوفوا تفهموا ا ديستونس ولا شي حاجه صفاء بلا ما ندوي يمكن حتى نفعتنا حتى في الفن لانه انا صفاء ما كنحتاجوش بزاف ديال ريبيتيسيون باش نكونوا فاهمين سور سير وي اي شي با موا كوتي سونتيمون كوتي دولور ولا شي حاجه كتحس بيناتكم باسكو يا دي رومور نو اون بو با سافوار اون اي با اون ا با دو فرير ني دو سور جومال ني جومو ولكن زعما كوم لا كاينه باسكو ميم لي بيبي دي جومو تيحسوا بعضياتهم الى واحد انا فيك صغيره انا وهنا انا فين طحت من فوق ناموسيه ماشي انا اللي بكيت هنا اللي بكات وبكات مع الطيحه ديالي حتى من ناموسيه ما عرفتش شكون الطيحه خايبه دابا ماما تنسولها شكون اللي طحت ما نعرف المهم شي وحده فيكم طاحت وحده طاحت وحده بكات هي الطفوله ديالي انا وهنا ماشي محدده ماشي فانا ولا يعني انا وهنا بجوج ما عرفتش شكون اللي كيدير شي حاجه ودي دو فري جومال الحمد لله حيت انا صراحه هذا والو ما نسقش بالتلعب تعيا وما تقولي لي انا ما لا انا كنتفرقوا بزاف تنبدلوا شويه في لو ستيل واحد شويه ولينا كبرنا قلت لكم صافا انا صافا ما كان ديما كنجيب خصني ندوز شي مده باش نولف. En tout cas, ça nous dit que le truc les binages comme Zwin.
Oui. Vous êtes des sœurs, vous êtes des jumelles, vous êtes inséparables, complices. Ou Flfen, vous êtes complémentaires. Il y a même flégam. Oui, exactement. Quand on est en live, donc une personne est complémentaire. Il y a des bacs, il y a des retours. Voilà. Donc c'est magnifique. On dirait que c'est la même personne qui a un doublage ou une double piste. Vous allez, vous êtes en studio, vous avez une double piste. Donc. Donc c'est une mélodie contre mélodie. C'est une force, Oui, exactement. Live et même studio. Donc le studio, au lieu d'avoir juste une voix et un doublage, vous avez deux voix et quatre doublages. Exactement. C'est magnifique, voilà. Donc, le cursus scolaire, c'est pas mal. Donc, chacun a sa petite personnalité, son caractère. Donc, من البيبيز والله انا سي فري حيت كاين دي جومو كنعرفهم دي فري جومو تفرقوا قبل قدروا ولكن اللي كيوصل واحد لاج صافي تتكون ديك لا فيزون كبيره اللي زوين انه حتى ما كدومينيش الصراحه اوكي اوكي يعني دو كاركتر خايبين vous êtes pas jalouse وحده من الاخرى ضروري لا ضروري لا لا جالوزي عليها زعما ماشي من تغري عليها ماشي غير منها لا منها لا بالعكس صافي الا انا نقولوا حاجه الخوت ممكن يغيروا بعضياتهم ولكن لي جومو ولي جومال ابدا ابدا حيت النجاح ديالها من النجاح ديالي ابدا ودابا واحد البلان دابا في العائله انت عارف انتوما في الوسط ولا في الاولين الاخرين انتوما الاخرين انا كنت عندك الوسط داك المحبوب ديما سير تسخر تسخر عليا ديما البوطه كذا انتوما ما كتسخروش الا سخركم سخركم جوج دقه لا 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 حنايا حنايا دابا سير جيبي النعناع شويه جوجكم لا حنا لا صافي ما كناش كنخرجوا كاع قلت لك حنا في الدار بزاف ما كناش كنخرج انا ما لعبتش هذاك الشيء ديال الزنقه البي وي الشريطه لا والو تقول كاروات اوب اوب هذه ما عرفتهاش انا هذيك الشريطه هي شريطه تيكنا ماشي لاستيك لا انا هذيك اللي كيرسم طباش في الارض هذه كاين شتهم كيلعبوا اوكي شريطه واش تي ما عرفتش سميتها بيلا الوغ انا وهنا ما عشناش في الزنقه يعني ما عرفناش ما عرفتوش انتوما ما لعبتوش ما عرفتوش حيت عندي واحد اختي كتعرف تلعب بلاستيك مزيان كنت منبهره بها وانا ما لعبتش هذا الشيء سبق سالو ماشي غير انت انا ديما كنت منبهر بالبنات اللي كيلعبوا بلاستيك وكيحطوا بلاستيك في الجبهه ديالهم هذا كدير اختي كدير اختي خطير هذا اللعيب خطير كدير اختي حنا كنا محقولين الدراري متفقين معايا حنا محقولين في الخطير هما ديما سوبل انا ما كنفهموش كيفاش كيديروا يجيبوا داك البلاستيك من الفوق الكره احنا المهم داك الشيء ديال المسالة الكاريات البينا دابا البلاي ستيشن دابا سمارت فون دابا مابقاش ان توكا لا كومبليسيتي لي مانيفيك فهمتيني دونك في قضيه الكتابه جوستمون جو سي كو تبارك الله في الكونسيرفا Vous composez, vous écrivez vos musiques vous-même, la plupart. Donc, qui est justement qui est prof de guitare. Comment ça se fait que, finalement, vous avez un leader ou là que tu camelo ou là un incub, là un indir, non? Tranquille. Mais quand douche fait après. هي كل وحده شنو بان ليها مثلا صافا قدرت بان مقطع موسيقي وهي ديرو انا ندير الكلمه تكمل نجي نقول له شكون نقول له صافا وهنا اوكي كنتحاسبوش وفي الاغنيه ماشي فورسيمون هي تكملها كلها يعني انا وهنا كندخلوا فيها قدرت تلحن هي المقطع الاول انا المقطع الثاني وكيجي داك الشيء متشابك ما تيجيش زعما فريمون بحال دو تيت مصايبين خوار لا حتى لي بارولات ميم لي بارول دو ا جوسكا زيد دونك نتوما كتكلفوا كل شيء دابا دارنا خدمتوا مع حميد الدوسي با مال دو كومبوزيتور عندكم ديك هانيه زعما ما كاينش واحد الكبرياء ولا نخدم مع واحد اخر نتقاسموا شويه ديال الكونسبت ارتستيك يعني انا وهنا نخدم مسالمات بزاف وتا ملي كنشري اغنيه واجده انت تفهمني عثمان ضروري ندير فيها لاطوش ديالي انا صفاء بيان سور ديك النشريه راه مشريه العامه الفنانين ولكن خصك انت تحط تا سيناتور دونك بالعكس انا يمكن نكون مع الموزعين الملحنين كاين واحد اش نقول لك صداقه بعدا كتجمعنا بهم ما عنديش حتى شي مشكل لانه تهما بارعين في الدومين ديالهم هو لو فيت ممكن لارتيست يبدل يشونجي ولكن يعرف كيفاش حيت حنا كنا دي زارتيست ما خصوش ثاني نخدم من دماغي انا وهنا وما نسمع حتى شي حد نو كنناقشوا الامور دي فوا ميم داني ديتو راه بقات شي فوق من سي مو هي محطوطه محطوطه علاش ما تفهمناش في دي شوز داكور انا عندي راي وانا وهنا بيان سور ديما تيكون رايي متقارب دايما ولوتر جروب عنده راي اخر أوكي. فين فات هذيك سي مو جبت لهم فكره قالوا لي كلهم اوكي فاليداوها يلا
يعني ما كنقصحش راسي تنقول لا صافي انا اللي كنعرف انا اللي كندير نو با دو تو اوفيرتو ديالوغ سي ان ترافاي ديكيب كو ميم حنا كلنا كنخدموا بوغ بوغ خايب تشوف من لونغ ديالك بوحدك تشوف الناس كلهم ما تقصح راسك كتجيبها في راسك هادشي اللي كاين لا لا ما قصح راسي في الخير ماشي الحمد لله درتو دي قلتو دي زيتود اون ماناجمنت بيان سور اي تو دونك سا فوزا ايدي في الدومين ارتستيك باسكو اون سي كو يا با بوكو دو ماناجير سينون بو Il y a une petite expérience, mais est-ce que vous autogérez une chose comme ça? Vous avez un manager, vous avez une équipe qui est avec vous, ou là vous faites ça vous-même? Non, ça fait une société d'Iana de production, SH Prod. Où, vous la gérez vous-même? Oui. Oui, mais je suis d'accord. Anna est derrière les coulisses. Je suis en train de faire le WGH à Anna Safa. Je fais de la production, je fais de l'organisation des événements d'Iana. Ou Kandiro, tout ce qui est production et. Donc le mec est quoi, Mumbahera? C'est vrai, donc vous avez créé une société et vous autogérez une somme en management, en création d'événementiel et tout. Oui, des assistantes et des assistants qui te font. On gère tout à distance. C'est magnifique ça, c'est une bonne chose. Ou là, la question qui se pose, il y a l'âge. Parce qu'il y a une chassasse dans le domaine, faites chez vous, le Maghreb, il n'y a pas de manager, il n'y a pas de truc que vous voulez ou là. Non, parce qu'il y a une chose autre. كاين اون ايماج انا كنبغي نكمل عليها اوكي انا ما نقولش لك ما شفتش منتجين وشفنا غالبهم تيتبعوا غير الماده بغض النظر عن الايماج اللي بتتوصل اوني بلوز او مون داكور اكزاكتومون انا صافا ما بغيتش الفن منه نجيب منه فلوس بغيت من بعد واحد النهار نعتزل ولا كاع نتوكلوا الله كنا ليها بيان سور يحفظك وين جيك لا بيان سور هذا حق ولكن بغيت واحد الذكرى زوينه في الاخر اوكي يعني خاص ليماج ديالي تبقى زوينه نقيه زوينه لانه في الاخر الفن الا دخلت لي الماده هي النمر 1 راه كتخسر اكزاكتومون هذا الكلام اللي قلتي زوين سي سام دون اون سوبر مون ترانزيسيون باسكو جوستومون الناس اللي حاضرين معنا هاد لي فان اللي جاوكم في الباب هاد لي جون في تو هاد لا بوتيت دو 7 ans تبارك الله كي مانيفيك بالنسبه لهم فوز دي ايماج فوز زعما دي بيرسون ا سويفر Et est-ce que vous avez fait des choses bien sûr? Bzef, on a vraiment l'art. الناس يمكن افيك لو طون حسوا بها حسوا بان انا وهنا ماشي دوك لي زارتيست اللي دائما كيبانوا في التلفازه اللي دائما كيغنيو اللي سابعين البوز ولا لا هو ولا طوندونس ولا كيفيقوا في الصباح تعرفي راسهم فنانين حتى الليل لا انا هذيك ما عنديش كاع انا بعد مرات كنقول تاكل غدا في الطروبه شي حد كيشري تقول مالو هذا شبان من ديك ما تنسى كاع واش انا راه معروفه اللي حشمنا معاهم بيان سيغ وكي قلتي راه حنايا عندنا مسؤوليه كبيره راه كاينين دي زادوليسونس ولا دي زونفون كيشوفوك ليدر يعني خص تبقى ايماجيك زوينه وتبقى نقيه وتكون تديهم الطريق للصواب اون بلوس وحاجه اخرى انا شحال من واحد كيسولني في الزنقه ولا في نابورت كيل بلاس بغيت نغني سورتو لا جيلو صغير انا تقول لي سير قرا من الاخر عرفتي تتصدم فيا تقول لي انا ماشي ديك الفنانه اللي غنقول لك واو اجي نقول لك لا انا نعطيك زعما نعطيك الصوره الواضحه اللي ممكن افيك لو طون تقدر تكتشفها معطل سير تقرا قبل قرايتك لانه الا درتي قرايه قدام عينك لا غيبقى ديما عزيز وكبير والناس في الفن غيعاملوك زوين حتى يعرفوك انت ماشي محتاج لهذاك لو دومين بالعكس انت tu le fais avec amour tu le fais avec patience avec beaucoup de plaisir نتفاهم معاك justement je valide à 100% et on parle d'études justement le plus grand truc la tête room à mon avis c'est un acquis ou un comme c'est l'autre crowd l'exemple ديالكم نتوما le cursus scolaire et au mois d'avril qui sont en plein dedans je crois que vous êtes au lycée ou à l'arabia un lycée en aka bon courage bon courage bon courage bon toi là alhamdoulillah سيدنا مالك الشيء انا اللهم لك الحمد عرفتي راه كنقص دابا كندير دوفوار مع بنتي انا راه اف ابتدائي البارح انا درت دوفوار انا مع بنت اختي البارح ما نقولكش انا مخي طار لي مع المات انايا داك الشيء خصني ولفنا حنايا عاوتاني الكالكولاتريس الله يرحم بها كنت انت ما كتقرا والو شيء دوز واحد الميساج من هذا الميكرو يلا قول لي وراك اليوم لي دوفوار في الدار انا مزاوك فيكم عرفتي الدراري صغار بزاف خليهم ينشطوا يعيشوا شويش وقريهم في الدار قريهم في القسم علاش كيصلح القسم فاس فيغ بليزيغ اوسي افيك ان لايف اي سورتو اون بون بتيت سوربريز ليكم الموتور سخن لا فوا حاضره لا سنسواليتي كاينه الاداء واجد صفاء انا فو فون بليزير سور ميدينا اف ام اي ميدينا اف ام سي سا سي لا فامي سي لا بريستاسيون اي سورتو سي لا بريزونس اي لا جوا دو فيفر خي ياسين لو مايسترو حاضر معنا لا جيتار دونك غادي يطربنا البنات حضرات حاضرين واجدين واجدين ريدي لا فوا كاينه مايسترو
وانا بين ايديك تهت في مكاني ونسيت معاك عمري وزماني والوقت فات وياك ثواني قربني ليك سيبني أعيش احساسي بيك بتحدى العالم كله وانا وياك وبقول الدنيا بحالها ان انا بهواك انت حبيبي وقلبي وروحي معاك قربني في اون ديريكت. يا سلام عليكم يا سلام تبارك الله عليكم تبارك الله عليكم اللي قلت لكم راه هو هذاك اون ديري فريمون ما عرف دوبل فوا لارموني كل واحد كتكومبليت الاخرى تبارك الله عليكم. شكرا ياسين كشاطر بيان ياك مايسترو تبارك الله عليك اخي تبارك الله عليك. مالوغوزمون لو طون كي نوزا بارتي توش سا فان سامعكم زوينه وكيما كنحسش بالوقت Malheureusement, on est obligé de quitter l'antenne dans, dans très peu de temps. Donc, je vous laisse le mot de la fin, dédicace et peut-être les projets à venir pour les fans. Je vais vous dire que c'est pas la dernière, Inch'Allah. C'est vrai que j'ai été à la casa, mais je vais vous dire que c'est pas la dernière. Parce que qui est une première mois, notre ami, qui est un peu plus grand. Bien sûr, qui est un peu plus grand. Je vais vous dire que c'est un peu plus grand. Bien sûr, je vais vous dire زين لنا بزاف وديما في كنجيو كنلمسو من عندهم واحد لامور سبيسيال كيجدد لينا هكا الطاقه. بغيت نقول كاع اللي كيسمعوا لينا اليوم واللي اتصلوا بينا واللي ما قدروش يتصلوا بينا كنبغوكم بزاف وشكرا لكم بزاف بزاف وحنايا بلا بكم ما نكونوش وما نسوا والو. الوغ ان شاء الله تسناو الجديد ديالنا قريبا وان شاء الله يعجبكم يكون كيف ما الاغاني اللي من قبل ان شاء الله يا رب. دي صفا لي دوات دابا انا هنا نحطكم في الصوره. الوغ انا نقول الناس اللي حاضرين معنا بيان سور المكناسيات الغزالات اللي حاضرين معنا وسارة بالخصوص الله يحفظها لماماها شرفتونا وشكرا حيت جيتو تلقيتو لنا في راديو مدينه. ميرسي بور لو بوكي ميرسي بور لي فلور والاحباب صفاء وهنا الهلي حشمنا معكم شكرا لكم دائما دائما هكا مشجعينا وبغيت نقول عثمان ميرسي لانه كتبت هذه المره نشوفوك وبغيت نشوفوك دائما بيان سور. ميرسي للدراري ديال كامله. ياسين اليوم دار معنا موت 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 مزيان ياسين والاخراج بيان سور الدراري كلهم اللي في علي وحمزه. ا مون تور كنشكركم بزاف على الحضور ديالكم ميرسي ديتلا ميرسي فوت فوت جونتيس ديسپونيبيليتي وكل شيء. خي علي لا ريجي تكنيك ياسين بور تا بون ميوزيك اي بريزونس حمزه لا فيديو اي سورتو مدينه اف ام بور بور لوبورتونيتي لي فان لي جوغ على كاع البنات ميرسي انفينيمون على الحضور ديالكم. نتوما اللي كتسمعونا سي بوسيبل دو بوستي فوز افي سور نوتر ايميل سو لا باج انترنيت ولا باج فيسبوك www.medinafm.ma ان ايميل besoin d'un artiste, envie d'un artiste, on va faire l'impossible, j'y vous le com. Envoyez-nous vos, vos impressions, vos messages. Merci infiniment pour tout ce qu'on reçoit comme amour. Peace, love, Walidi, à la semaine prochaine, inshallah.